ڏاڍي ڀلي آهي ۽ فقير صاحب جيڪو آهي سو اهو اڄ هليو ويو آهي شهر کي پنهنجي ڪمي ڪاري ۽ هتي اهي ساڳيون ٿڌيون هوائون ۽ اها ئي ساڳي جيڪا نيچر جي ميوزڪ هاڻي ته اسان نالو رکيو آهي پنهنجو ميوزڪ آف نيچر ۽ اڄ چنڊ آهي چنڊ به جهليو پيو آهي ۽ ڪڪر آهن ۽ وڄ به کيوين ٿي پئي پر اسان اسان اهو چيو ته اڄ وياسين ٿورو هيو اسان سمجهيو ته جيڪو مينهن پيا اچن ته ان کان ها فقير البستي اچي ويو هليو اسان جي محفل ۾ ۽ اسان کي ڪا به جيڪو آهي سو کوٽ ڪونه. ادا وعليڪم السلام ڪير ادا؟ ادا ڀلي آيو. اهو ته ٿي سگهي ٿو ته پاڻ گهڻو وقت جيڪو آهي سو هڪ ٻئي جو ديدار ڪري سگهون انهيء ڪري جو هي چارج اسين نه ڪري سگهياسين اڄ اڄ جيڪو آهي سو ڪجهه جيڪو آهي سو قلم کڻي آياسين ڪجهه جيڪو آهي مڙس جا ڪي چيل چيدا ڇو ته اهو مينهن وسڻ کان اڳ ۾ هڻي ڇڏبو آهي ته ان کان پوء جڏهن ڌرتي ڀڄندي آهي پوء هي نرم ٿي پوندا آهن جيڪو آهي سو مهيني کن ۾ ڦٽي پوندا فقير اچن ته گهٽ ۾ گهٽ ڪنهن وڻن جي ڇانو ۾ ته ويهن ۽ ها فقير گڏ آهي اسان به جيڪو آهي ويٺا آهن اسان سان الله سائين آهي ٻيو شھر ٻروچ آهن اسان کي ڳڻتي آهي ڪونه گوپانگ کي شھر ٻيو اسان کي ڇا جي ڳڻتي اسان کي ٿيندي ٻيو هي اسان سان هي ميوزڪ آف نيچر گڏ آهي پر فقير هاڻي هيئن ڪجئين آئون اهو ساڳ منجهه بيت پڙهان ۽ توهان وري پوء اتان ويهي لطيف اسڪول مان تائين ويهي ڪلام به ٻڌائجو ۽ ڳالهائجو به توهان وٽ به لطيف آهي سو لطيف سائين چيو ته ٿر بر چئين ٿر بر بٺا سپرين رچي ٿيا ريج ٿر بر بٺا سپرين رچي ٿيا ريج چئين سارنگ چڙهيو سيج چئين سارنگ چڙهيو سيج چئين وڄن اچي وراڪا ڪيا. جيئن اسان جي پٺيان لاء توهان کي ڏسڻ ۾ اچي ٿو الائي ڪونه. هي به شام کان وٺي جيڪو سو وڄن جا اهي وراڪا لڳا پيا هئا ۽ بس پوء ٽري ويون هليون. پوء الائي اسان تي ڪاوڙيل آهن يا اسان تي رحم ڪيائون اهو ته هاڻي خدا ٿو ڄاڻي. خير اسان ته هر حال ۾ ٻڌل آهيون. سارنگ کي سايو توکي سايو نه ٿئي. سارنگ کي سايو توکي سايو نه ٿئي چئين گڙي ٿو گمان ۾ آيو ڪيئن آيو چئين گڙي ٿو گمان ۾ آيو ڪيئن آيو چئين هارين لئه هر هر جاء هاديء هلايو چئين متان ائين ڀانئيو ته بادل آهي بس ڪئي ٿورو اڳتي ڪريو هنن کي ٿورو اتي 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 ها اهو آهي ته اسان جي جيڪا سائنس هئي اها ڪامياب ته وئي پر ڳالهه هي ته اسان جو راتيون به ڀرڻيون ٿيون پون ۽ پوء هي جيڪي موبائل آهن اهي به ڀرڻا ٿا پون پوء سنگت ساٿ آهي بھرحال اهو آهي ته هڪڙي رابنسن ڪروسو مونکي ياد ٿو اچي ٿي سگهي ٿو رشا جي فلم هئي شايد اها توهان به ڏٺي هجي 20 سال هو هڪڙي ٽڪري آهي جهنگ جي ان ۾ گذر گلزار تو ۽ مون گڏ ڏٺي هئي اهو پنهنجو فرينڊشپ هائوس ۾ توکي ياد هوندو ته روبنسن ڪروسو اهو ان ۾ جيڪو آهي سو همراهه رهجي ويو هو اتي پوء اتي ٻڪري به ڌاري ٿو پوء طوطو به ڌاري 20 سالن کان پوء.